کہ ماشاءاللہ، چین شیرگاں۔ مہراج مرید یوٹیوب چینل سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ السلام علیکم، ما شمارا ددو ءِ ایپیسوڈ توکا وش اتک کناں۔ مرچیگیں ایپیسوڈ ددو ءِ گیں، پرچا کہ ددو ءَ ما 4 ماہ نئیتا ددو، او ما 4 ماہ ادا یونیورسٹی ءَ وانگا بیتگاں، اور 4 ماہ ما ددو گوما ملاقات نہ کتا۔ گڑا ما اے سنگت ءَ جست کو محبوب ساگر ءَ، محبوب ساگر گوشی کہ ددو باگی سرا ایں، مرچاں کارا ایں اور مرچاں مردماں گپ نہ کنگو۔ باریں مرچی ما ارادہ کتہ رویں حالے گریں۔ ما ہمشی اتکیں باغ سرا ایں و شما پشتا چہ شیں مردیں گندے شی سرگا ایں۔ اے منی خیال ءَ ددو ایں، ددو پیسر زنڈ بیت، مرچی لاگر ایں۔ ددو آئیں کا چنگی ایں، ما ہمشی اتکیں برے ددو ءَ رو وشاں کنگی لازم۔ پرچا کہ ددو زاناں منی گوما زاریں۔ و باریں بیا، بیا چارنے ددو۔ السلام علیکم ددو۔ ہمانگو، ہمانگو۔ ددو۔ ہمانگو، ہمانگو، ہمانگو۔ ددو۔ مشا ہمانگو تر پدر۔ ددو یار۔ لٹائی مرد، پراڑی مرد میں۔ من زرتا۔ منی زہیر تر بزرگ تو۔ بیا آخری ملائشہ کنی یار۔ نہ، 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 ملائش، ملائش نبی۔ بیا تی کہاں کس کریں گو؟ شما چی واسطے باغ اشتا دا؟ ہاں؟ شما کیا گوشتا شی مردم بلے دا؟ مگر من جست کرتا۔ ما یار تربتا چی تیا چارگا اتکے تو ہمارا ہچ لیفٹ بابا، شما دگا بازی مردم ہے، پڈائیں پراڑی مردم ہے، شمارا زبان جند نہیں۔ ہاں؟ تو ہمارا زبان نہیں۔ 4 ماہ تو کجا بیتگے؟ 4 ماہ وانگا بیتگا۔ وانگا تو نہ بیتگے۔ ہاں۔ تو روے تو مارا بیال کنے مرچی اتکے، بیا واجہ، بیا واجہ۔ دگہ ٹیم وشو کجا ہے؟ ددو یار، مارا ایپیسوڈ بنائینگی۔ بنند تو بنند۔ ما نشتگاں۔ بنند، بنند، بنند۔ بلے شمئے وڑیں پڈائیں پراڑیں مردم دنیا نیتا۔ او۔ ددو یار، ما اودا پہ امیدی اتکا، ما شما تو ایپیسوڈی چیزے بنائیں نوکیں۔ شریں۔ اے ایپیسوڈاں چی بعد، ہاں۔ پیسر، ہاں۔ مئے گو تئی پروجیکٹ چی بیتگاں؟ من گوشتا، من تو سالی کار کنیں۔ سالی کار کنیں۔ ہاں۔ یوٹیوب ءَ شریں، ہاں۔ وڑی چلائینے۔ چلائینے۔ وتی چینل شریں وڑی چلائینے۔ ہاں۔ چینل وجہ برابر کتا چلگیں۔ ہاں۔ او۔ اکاؤنٹ زر کے تو ایکو زیری منا ندیے گوں۔ من ترا داتا گوں۔ تو من کجا داتا گوں؟ من ترا ہمارا نہ دا۔ ہمارا اندر تو 20,000 کلدار من داتا، یا ایپیسوڈی سرا تو لکھ لکھ کلدار گرے۔ آبری تئی ہمراہ تو من جوڑ کتاں۔ ہاں۔ ایپیسوڈی تو 20، 20,000 کلدار دا گوں۔ رندا تو من بیال کو۔ اے تو باغے جتے ماشاءاللہ، ہاں۔ باغا تو شر کاروبار آئے۔ باغ وجہ دگہ مردمان گئے۔ ہاں؟ ما ادا کارا ما 12,000 کلدارا۔ شپ روچ ہم کپتگاں۔ ہو نا۔ نی تو آورتا من ادا دور داتا، نی مرچی درک پیدا کہ بیا ددو صاحب، بیا ددو صاحب۔ ددو صاحب، تو مردم نکانا۔ بیتے کہ من ایپیسوڈ نہ بنائینا۔ گڑا ہچ امید نہیں۔ ہچ امید نہیں، منا شما کرا۔ ہو۔ ہو، گڑا حساب مردم جند نہیں تو مردم۔ ہاں، ما اودا چی اتکیں وشاں کنگے، میں کو مزار ہیں۔ بلے عبدالغفور۔ بارے گپا ہوتی بجنے۔ گپ اشیں۔ اے مردم پاکتا یوٹیوب چینلی۔ جی۔ او، ایشی گوشتا بیا من تو کنے کار۔ یوٹیوب ءَ۔ شریں گپے۔ یوٹیوب شری سرا بچلی، شر۔ اکاؤنٹ ءَ مئیگا زر برچی، ہو۔ من تو نیمے۔ شریں۔ نی اے مرد یوٹیوب ءَ گرگیں لکھ لکھ کلدار، ہو۔ منا کلدار پیش نہ داری۔ بالکل۔ ہو نا۔ نی موشم۔ تو بر بکن۔ ہو۔ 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 پورا۔ نی موشم منا زر پہ دے گوں۔ ہو۔ نی منی گوں منا زر نہ دا گوں، پڈائی کن و زر رگی و تو منا نہ دا گوں۔ یک منٹ، یک منٹ۔ ہو۔ تی گپ مکمل بے دیما رو۔ مکمل ہیں۔ خلاص بی دیما نہ رو نا۔ خلاص بی ہو۔ وجہ تو وتی گپ بجا۔ منی گپ ایشاں، ما بزاں ارادہ کتا ما ایپیسوڈ بنائینے نا، من ددو نیم بے۔ جی۔ بزاں اچانک منی کلاس شروع بیتا۔ جی۔ ما شتا کلاس ءَ، ما تقریباً 4 ماہ کلاس ءَ بیتگا۔ جی ہو۔ گڑا میں ہمیں کار جند بند بی۔ پدا ما 4 ماہ رند اتکاں، ددو منی گوں زہر کہ تو منا رد داتا شتگے۔ چنچو ماہ شم کار چلتا؟ میں کار آٹے کم و چلے۔ تقریباً؟ تقریباً ماہیا۔ ماہیا چلے۔ ہاں۔ ماہیا بعد کار بند بیتا۔ کار میں بند میں مارا سالی ارادہ بیتا، پورے سالی چلگی بیتا۔ بلے ماہیا گیشتر بس بند بیتا، نہ چلتا۔ نہ چلتا کار۔ شری یکے ماہ شما چو زانتا کہ یعنی چنچو مارا اتکا یکے ماہ۔ مگوشی یکے ماہ تو بگو حساب مکن۔ چطور ماہ یکے نہ حساب مکن؟ من گپ بل، اے تو کو دور مکن۔ تئی گپ تو کو دور کنا۔ یک گپ تو کو دور کو تے گپ تو یکے ماہ حساب مکن، ایشی چطور حساب مکن؟ ہاں۔ شر ای گپ مان ہمشی کہ یکے ما حساب کنگ لوٹی شمارا۔ ہاں۔ حساب کنگ لوٹی حساب عبدالغفور۔ کنگ لوٹی پچی تو شے حساب مکن، اوشی چطور حساب مکن؟ ہاں۔ اس وار حساب کنگ لوٹی، ہاں۔ 20تاں، 40اں، 50اں۔ ہاں۔ لازم چکاں۔ وجہ عبدالغفور۔ ہاں؟ چین چکاں۔ نی حساب مساب من کر نکشی۔ تو منی گپ حساب آ نکشی، شمے چلائنو کئے بیتا؟ شما دوئیں سیٹ بیتگے۔ چلائنو کئی مردیں۔ چلائنو من۔ ہاں۔ چلائن تو بیتگے۔ تو یہ شرط یہ اگہ بگوشی یکی ماہ 10,000 بیتگے ترا قبول نہیں؟ منا قبول نہیں ہو۔ چنچو بیتگے یکی ماہ؟ یکی ماہ من گوشاں حساب نہ آیا نا۔ حساب نہ، بلے گپ شے کہ ما گوشے حساب نہ، اے گو حساب نہ، ما زانے گپا ادھر ما گوشتا ما پورے سال یہ کار کنی، پدا حساب جنی۔ عبدالغفور۔ میں کہ چوشی حساب بلے، کم سے کم۔ شما ارادہ بیتا آوڑ اللہ باطل کتا پورا نہ بیتا، ہاں۔ مسئلہ اتکا نی، یکی ما حساب مکن، اوشی چتو حساب مکن۔ ہاں، بالکل، ہاں۔ ہے نا، یہ قسم اڑے گپ ہے نا۔ ہاں۔ اڑے گپ ہمشی کہ مردم لوٹی کہ اڑے مسئلہ حل کنا۔ ہاں۔ گپشی کہ یا ہما طرف یا وڑی وڑی راضی کنگی ہے۔ ما ددو راضی کنا۔ ہاں۔ اگر ددو ہم گوشا یہ ما مترا، ما کہ من تو کار کتا، ما ترا ٹائینا۔ بلے دیما من کو بگوش کار بکن۔ دیما کار کنگ واسطے راضی نہیں۔ بچا۔ ہمیں گپ منی ما چیزی گندا کار کنا۔ ہاں۔ آبری کہ تو منا زر داتا گوں، ما تی گوما چلتگاں۔ نی کہ تو تی رابطہ مرد گوشگے زر داتا گوں نا۔ من گوما ما زر داتا گوں، وت گوشگے زبانی۔ نی موجا ما اتکا منی سر دا باغا کپتا۔ تئی سر باغا کپتے تو چتا آدم من ہچ رسگا نہیں، باغا مچاری نے، پسا مچاری نے، ہچ کار مکنے، یو نبی لازم کاری لوٹی۔ تو ما نوشے خراب کتا، تو شر کتا۔ او دے نرستا باغی دجتا، باغ نرستا پسی دجتا، تو شر کتا۔ بلے گپشی کہ ترا ہما مسئلہ جند ٹہینگی، یہ مرد گوشی منا دگہ مردما چے تئی ہمراہی وشتر بی، تئی شریداری دوستر بی۔ آ ما ہرچی بیتا من ترا داتا یا نہ داتا۔ آہاں تو درگزر اگاں ما دیما نہ دا، گڑا اے مرد گپور میں شاہد ہیں۔ ہاں، شاہد بے تو بالکل، اگاں یہ مرد دیما ترا نہ دا، نہ دا، گڑا رندا۔ گڑا ما یہ چیز گواہاں، او مرد گروک ہاں۔ ما مرد یہ گپا گپور گوشانا۔ متی باغ ہیں، باغ کھڑپاں چلائیں، ہلیں۔ او ٹیم سر بیا، بلے منا ٹیم بدے، گو گھنٹہ، 2 گھنٹہ۔ ما شما ترا ٹیم دیاں، ما تقریباً چیچو گھنٹہ دات کنے تو؟ منا ہفتگ سر 2 روچ بدا، منا ایشی چنا زیادہ نہ کشی۔ ہفتگ توکا 2 روچ ما دیانی۔ چلو 3 روچ بزیری۔ تو 2 روچ گوشتا، ایشی ترا 3 داتا۔ 3 روچ بس ہے۔ بس گڑا شمئے مسئلہ جند ہم دا ہلاس ہے۔ تو پکا راضی ہے؟ ما راضی ہاں حسابا۔ پدا باندا اڑنگ دڑنگ نہ کنے۔ اڑنگ دڑنگ اگا تو کو، من دیم اچھا، اڑنگ دڑنگ کتی ایشی گروک منا۔ اچھا کہ ادا شمئے مسئلہ حل ہیں، دیما وتی کارا بران کنے دیما۔ انشاءاللہ۔ تو مارا وتی باغا ترین۔ او برنے اوڑا۔ ہمو ویلوگا شروع کنے۔ شر آپ تو گپور صاحب، تو مہربانی، تو میں کار حل کو۔ تو میں مسئلہ حل کو را۔ وش قربان، وش، وش، وش۔ صحیح گپور صاحب، مہربانی ہو۔ منت وارا تو میں کار شر کو، تی باز باز منت وارے۔ مہربانی۔ ددو پکا تو وشان ہے نا؟ ما وشان۔ بیا گڑا گلائش کنے۔ ہاں، ددو صاحب۔ تئی واللہ زہیر من کشتا واللہ۔ عبدالغفور میں مسئلہ واللہ ما واللہ بے تئی کہ من نہ چطور کنی، میں ایپیسوڈ چطور بنائینے۔ واللہ ددو قربان۔ برے من باغا پیدا۔ اچھا ابراہیم، خیر محمد جان۔ آ جوا آپ پیدا کہ ترینی گو۔ اچھا ابراہیم، مگو جمعہ روچا ٹریکٹر کے آ درا تو بار دئیے گو۔ اچھا۔ پرچہ کہ آپ چیزی بے ڈگر تو کترا بیت کن۔ اے تئی بچکا تو شنی بچکے؟ تو چیشے؟ من یار تئی بچکا۔ چو ما سیٹ کیا؟ تو سیٹ کے لگا ہے۔ اے گونڈال۔ اے گونڈال منی گرما سوارگارو کے۔ سوارگارو کے۔ منی واسطہ سرتیں آپ کاری۔ اچھا۔ او، من کمک کے من گوما گوننگو۔ او۔ نام کئی دی؟ عمر ہے، عمر۔ او۔ او۔ دگہ گڑا؟ اے منی عمر جان ہے۔ عمر جان ہے۔ او۔ اے منی محمد جان ہے۔ اے محمد جان ہے۔ ہاں۔ اے منی ابراہیم جان ہے۔ ہاں۔ آ منی ولید جان ہے۔ ولید جان ہے۔ او۔ اچھا۔ ادا ایک بانڈو ددو برنگو ما۔ اچھا، برے گو؟ ہاں۔ اچھا، روے گو تو؟ عمر۔ ہاں، نئے گو، اے منا چون یلو دا۔ ہاں۔ اے گڑا بیا، گڑا بیا۔ اے گڑا بیا۔ اے نئے گو۔ گڑا ددو برے باغا پیدا۔ گڑا برنے باغ نیمگا۔ اچھا، گڑا شما اے کڑبا میں ٹوکرا بچنے۔ چھٹی کنا شما۔ شرے نا؟ شرے۔ بیا اوڑا۔ او۔ نی ما دل مانگ تو۔ ای چکر سیزن آ جنا۔ میں اوڑا شودے۔ چمی ددو یا آپ صاف آپ نہیں۔ واجہ شما پوارا چم شودا شما کالجی بچ کے۔ مارا شرے وے۔ شرے ما شودیں کہ مجبوری آ۔ او۔ تو شگان جنگا ہے۔ او واجہ عبدالغفور میں اتکے مرچی میں مسئلہ حل نہ بیتگا۔ او مسئلہ حل نہ بیتگا۔ ما ددو سک پریشان تا مگو تو وشان نہ بے۔ منی شاید تم چورا سکارا۔ ہاں۔ بلے عبدالغفور میں مسئلہ حل کو۔ من گو تو من جنے۔ او، منی شیطان حرابا۔ وہ ترا او محبوب ساگرا من اور کنا جنا۔ ارے۔ او۔ ما بچتی کہ ہاں، اے رات محبوب ساگرا رو جمعہ نماز ہم شتگم مسیتا۔ ہاں۔ نہ سلامے، نہ علیکی۔ ارے، ددو گرم صاحب ہے۔ ٹاکا وجہ من پیدا بیتگیں تو گوک۔ میں کیمرہ مین گڑا غلط کتا، محبوب ساگر تو غلط تے ہو۔ سائیکلی آلیک بیتا منا نیاورت۔ نہ، وسرا گوشی۔ ددو پادا بیتا تو نیاورتا جمعہ نماز۔ وسرا گوشی، ما تو بیا ما ترا ٹاپ کم پیش دارم برے۔ برے، برے۔ یہ وجہ میں گوکاں۔ ددو یہ ہما گوک نا تو ابری سیرو واسطہ زورتا۔ آ گڑا ہمشن چوکاں۔ ہاں، میں مادیانا چا۔ مادیانا؟ ماشاءاللہ، او، پرو کلوزر کڑو ایندا۔ نزدیک کلی؟ اے، نہ، نزدیک کلی۔ ہر کسا نیلی پچے کاری سامان لگت جان۔ یہ وجہ میں۔ میں ددو، گپتا۔ گپتا بلے یہ مار لگت جان۔ میں 100 روپے لگت۔ ارے رام اگلے جان۔ چلو دے۔ یہ جان۔ اے نم دماغ داشت کا نصری۔ اے نصری۔ او، انی پہ تو سوار بی، اگر سونے۔ ہم سو تھمبنیل بنائے نا۔ ہاں، ددو سوار بے گیا ہو۔ ددو ترا یہ کجا زرت کا؟ یہ وہاں شہر رو جمعہ نماز تم پہ بینک با آیا۔ بینک با رہا ہے؟ او۔ او۔ یہ چیز رینا پوش ہے تو۔ رینا یہ کرو چوک کے۔ او۔ او۔ وشی نہیں۔ من گوشت سیرت اشیا بکوش۔ سیرت اشیا میں جندا کشا، من تو شرم۔ مردم کجا سہی تو ارے کشتا۔ نہ، نہ، سیاڑی تو تیزا۔ او۔ ملکات گوشا، ننتگا جاگا نہیں۔ گوکن جاگا۔ بس، بس، بس۔ اشی وجہ سپر گرانے، بسا گرانے، مہنگائی ہے۔ انی گرانے کتنے؟ ہاں۔ 3 لیٹر والا رونے نہیں 2500، مہنگائی اتکا جا ملکا۔ جا یہ سپراں۔ یہ سپراں؟ ہاں۔ چچکا زیرگا گونی ہے؟ شان گونی 3.5۔ یک گوکے، کجا گوکے سال سرا باکاں، چنی بری ٹک ٹک کا۔ اچھا۔ ہاں۔ تو گڑا فائدہ مان ہے، اگا انہاں وسرا تو کوش۔ مانے شیرا ما لگت جنا ورا۔ ہاں، شیر تو مارا گڑا شیر بدے گو۔ مشور دیں۔ تو مارا کڑا بون نہ دا۔ کڑا مشور دیں، کڑا بانی بچکاں، گوشاں، شا کڑا کایا لوٹے۔ آواز بدے گڑا بچکاں بلی کڑا منا بڈی میں بابا۔ من شنکو یالو۔ او چادرا پر کنے گو، کڑا با کم اسپوس، اسپوس ما کنے گو۔ من گا دو باز کاں، من باز تو کم گوکا شیر دوش نا۔ اشیا دوش یہ سیایا۔ ای او، شینے۔ ہاں۔ ما اتکی نرینے۔ اے نرینے؟ اے نرینے او۔ ہاں، اشیا گڑا ما دوش۔ ما نرے شیر نہ دا؟ ہاں۔ ما اتکی شیر نرے شیر نہ دا۔ ہاں۔ ما اتکی دا اشدا۔ اشدا۔ ہاں، ما بچکا فرمایا۔ ہاں۔ اچھا، شما پسکایا۔ ہاں۔ تو بلندے مرچی۔ ہاں۔ پسکایا ہوں۔ شیر چائے مر وارے نے۔ شیر چائے وٹ کنا۔ شما واسطہ شوق پنیر وٹ کنا۔ یہ اپسیں۔ اچھا۔ یہ جہاں، یہ جہاں، یہ کو کہیں۔ دادو ترا مدروسی تئی ما مدروسی بلے رام نہیں زیا افسا ٹرائی بدے ثواب بریں۔ ہاں، ٹرائی بدی بیا۔ افسا پہلے بری۔ برو۔ ثواب ہی نا۔ برو ٹرائی بدی۔ ترا سک ٹرائی بدی، ٹرائی۔ ارے ترند لگا۔ ٹرائی۔ اے ما شما، اے منی کے دادو۔ یہ ہما گونڈو ہے، یاد ہے ترا ما، ہما ٹائم اتکے تھے۔ ہاں، نہیں، ہما۔ ہاں، با کو پولا بات گئی مردم سیرو گوں، ہما مزو۔ بیا وہاں دوشانے۔ او میر جان، تو کا دوش کمو۔ لگت نہ جا؟ لگت نہ جا۔ اے شما اتکا مرچی گوک دوش کا ددو باغا۔ چہ شر دوش پر کن۔ اے ددو نوکیں گوک انی زرتگی۔ آؤ۔ آؤ۔ آؤ، چوش۔ مرجانے؟ مرجانے۔ مرجان شو یوٹیوبا۔ شو تو۔ اوکے، ماشاءاللہ، چن، چن، شیرے گا۔ چل لگا تو۔ آدھے تات کے۔ منا ترسگا یا۔ منا ترسگا۔ اے گونڈلے شینا۔ اے رام کے گونڈے۔ میں سنگت اشے ددو نا۔ کئی کائیں پٹاؤ۔ تو مردم اترے ہوتے۔ مردم تو چی تراس کن۔ تکا اشتو باغ سرا بیا مرچی اتکا۔ اے نوکے بچکے؟ اے من بچک نہیں۔ اے تئی بچک نہیں؟ اے من بچک شے۔ اے شے۔ تو تو دے۔ آئی دیو تو تو دے۔ چرت بولے پٹاؤ۔ یہ تو نزاتا وہاں۔ ددو پنیر شیر مروارے نے نا۔ پنیر شیراں۔ مرچی ٹیم شتا، انشاءاللہ باندا بیا۔ تو انی کو بیا ہے مرچی۔ ہاں، مرچی من یک زبان داتا، بلے شما یوں اڑی کنگا ہے۔ ارے مرچی مارا ورکاں۔ مرچی وڑ نبی، انشاءاللہ باندا بیا شما شیر ہر رو۔ ترا ہوں زبان نہیں تو، من باندا پدا بجے تر بیا وشاں کنے۔ ارے مرچی اللہ بادشاہ شما پٹانی اڑی مکنے، باندا بیا ہے۔ ہاں۔ تقریباً عصر مغرب کنے، ہاں۔ پھر کنم شیر چائے۔ ہاں۔ ہاں۔ ما اڈ کنم پنیر۔ اے ڈائیلاگ تو انی جا۔ پہ اور جمعہ روچا اور مکان شر تچگی نہیں، غلط ہے کہ نہیں؟ جمعہ روچا؟ آؤ، جمعہ شر میں تئی کرا پیدا کہ سبارگا شری؟ ما تئی کرا پیدا بیا۔ آؤ۔ آؤ۔ گڑا باندا ما تئی کرا نہیں آیا۔ آؤ۔ چیا؟ من نہیں آیا۔ شر ما سبارگا تو آیا، ما ہوں نہیں آیا۔ گڑا اے وڑا نبی نا۔ بس واشی گڑا۔ شر تو میا۔ آؤ۔ آؤ۔ ما ہوں نہیں آیا۔ من نہیں آیا تو میا۔ ما ہوں نہیں آیا تو نہیں آیا۔ مکان جمعہ نماز ہونڈا یہ کایاں گو۔ ہاں، بیا بر سبارگا مجال۔ سبارگا منا جلنا۔ بس واشی۔ تو کا شیر ملو۔ ما شیر نہ لوٹا۔ پکا؟ پکا۔ شر ما۔ ما۔ فیصلہ بھی۔ ددو ما۔ وش، وش، وش۔ ما۔ ہاں؟ ما کایاں۔ تو میا؟ چیا؟ گڑا ما من تر سبارگا۔ اشار ما ہونے آوڑا۔ ہاں؟ پکا نہیں آیا۔ آؤ۔ تو کایاں من لوئی گا کا چلے۔ شمارا اگاں مئے اے ولاگ کم بعد دوست بیتا، چینل سبسکرائب بکن، لائک بکن، شیئر بکن اور چو اے ویڈیو لنک ءَ دگہ گروپ ءَ، واٹس ایپ گروپ ءَ، فیس بک گروپ ءَ شنگ بکن۔ شمئے لک لک منت واراں، شمئے دگہ چی دادو؟ شمئے منت واراں کہ شما مئے ویڈیو لائک کنے، شیئر کنے، شمئے باز منت واراں۔ ددو صاحب زندہ باد۔